Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour mes chers élèves. Aujourd'hui, on va parler de ce qu'on appelle le cycle sédimentaire. Qu'est-ce que c'est le cycle sédimentaire? C'est quoi الدورة الرسوبية? De quoi il s'agit? Et on va voir sa relation avec la formation des roches sédimentaires et les différentes étapes qu'on a vues dans les roches sédimentaires qui sont l'érosion, le transport, la sédimentation et la diagenèse. Comme introduction, les temps géologiques, يعني الأزمنة الجيولوجية, on connaît une alternance تناوب des phases de transgression ou de régression des mers. شنو معنى transgression et régression des mers؟ transgression هي التجاوز البحري ورégression هي التراجع البحري. يعني شنو قلت؟ يعني مثلا في بعض الأزمنة كانت المياه تتغطي القارة، تتغطي جزء من القارة. مثلا بحال خدينا مثلا مدينة خريبكا مثلا، فقبل ملايين السنين فكانت كلها مياه. هذيك كانت تتعرف ديك الفترة ان ترانسغريسيون، تجاوز بحري. ولكن مع مرور الزمن بدات تتعرف ان ترانسغريسيون، بدا البحر تيرجع. إذا عندنا مرة البحر تيهجم تسمى ان ترانسغريسيون ان ريغريسيون. ماشي تنتكلم على المد والجزر، تنتكلم على ترانسغريسيون اي ريغريسيون. هذه تتم المد والجزر هذا تيتم بشكل يومي، ولكن ترانسغريسيون ريغريسيون هذه ظواهر تتم على مستوى ملايين السنين. مثلا ترانسغريسيون تتمتد على واحد الالاف وملايين السنين. لا ريغريسيون نفس الشيء. Sur les continents, l'alternance des transgressions et des régressions au niveau marin a permis de définir un cycle sédimentaire. هاد l'alternance ولا التناوب ديال هاد جوج ديال الظواهر هما اللي مكنونا من la définition de le cycle sédimentaire أو الدورة الرسوبية comme étant une série de formations marines qui dans une région donnée est encadrée entre deux régressions. يعني بين جوج ديال les régressions on a un cycle sédimentaire. Donc on va voir comment on peut déterminer le temps d'une transgression une régression marine dans une région donnée. كيفاش غيمكن نحددو شنو هي لا ترانسغريسيون شنو هي لا ريغريسيون؟ كيفاش ممكن نعرفو بلي داك لا ريجيون واش فيها ان ترانسغريسيون ولا تتعرف ان ريغريسيون؟ كيفاش ممكن نعرفوها واخا ما شفناش، ولكن كيفاش ممكن نعرفوها فقط من الملاحظه؟ كيفاش à partir de l'observation on peut savoir la transgression ou la régression. transgression et régression وغنبداو بلا série transgressive. باش تتميز لا série transgressive، regardez avec moi très bien. Dans le temps T0 في الزمن T0 كان عندنا الماء هنا. في لو طون T1 الماء وصل لهنا. في لو طون T3 الماء وصل هنا. إذا هنا عندنا ان ترانسغريسيون يعني تجاوز بحري، يعني البحر غطى القارة. البحر غطى جزء من القارة، هذه تنسميوها ان ترانسغريسيون. ولكن حنا هادشي ما شفناش اون با في، حيت كيتم على مستوى ملايين السنين. مي كومون بو سافوار؟ تنمشيو لا سيكسيسيون او الترتيب ديال لي كوش. لاحظوا معايا سيرتو اون فوا الغرافيي الحصى لو صابل الرمل والارجيل الطين. اون فوا بيان كون لي بلو بوتي هما اللي كاينين لتحت ولي بلو غرون هما اللي كاينين اون. يعني الا طلعنا من التحت للفوق عندنا ان كرواسونس، عندنا ان كرواسونس. جو ريبيت، تلاحظوا باللي لي كوش اللي عندهم لي بارتيكول لي بلي بوتي يعني لارجيل هما اللي لتحت، تابعاها لو صابل، تابعاها لو غرافي. اذا عندنا لي بلي بوتي يسون اون با و لي بلي غرون يسون اون. هذه هي اللي تنسميوها لا سيري ترانسغريسيف. الا لقينا شي جهه البحر شي سيري بحال هكا تنعرفوا باللي تما راه كاينه ان ترانسغريسيون، باللي البحر راه الي اونكور دو ترانسغريسيون غادي تيزيد. الا لقينا هاد لا سيري بهاد الشكل هادي، باللي عندنا لتحت لارجيل، فوق منه لو صابل وفوق منه الغرافي، on connaît que cette région elle connaît une transgression. Voilà, on l'appelle une série transgressive. La série transgressive عندنا ان غرانو كلاسمون. غرانو كلاسمون هو الترتيب ديال لي غران، هو الترتيب ديال الحبات. ان غرانو كلاسمون كرواسون يعني تزايدي، دو با اون، يعني كل ما مشينا من لو با فيغ لو هو تيتزايد القد ديال الحبات. كل ما مشينا من دو با اون تيتزايد القد ديال الحبات، تمشيو من الصغار للكبار. داكشي علاش قلنا ان غرانو كلاسمون كرواسون دو با اون، وهذه اللي تنسميوها لا سيري
transgressif. إذا إلا شفناها في شي منطقة تنعرفوا بلي ديك المنطقة il connaît une transgression. Maintenant نشوفوا la série régressive ديال التراجع. La régression هي ما تيرجع، ولكن إلا لاحظنا الترتيب هاد المرة on va voir le contraire. On voit le contraire. Les plus grands هما اللي كاينين en bas الغرافي تابعوا لو صابل عاد تابعوا l'argile. Le plus grand en bas تابعوا لو صابل تابعوا l'argile. يعني ان غرانو كلاسمون هاد المرة ديكرواسون. الاخر قلنا ان غرانو كلاسمون كرواسون دي با اون، دابا عندنا ان غرانو كلاسمون ديكرواسون، يعني لتحت عندنا هما الكبار والفوق عندنا هما الصغار. داكشي علاش تنسميو ان غرانو كلاسمون ديكرواسون، تنقولوا ان غرانو كلاسمون ديكرواسون العكس ديال الاخر. هنا تتكون عندنا ان ريغريسيون او تراجع ديال البحر، يعني البحر تيرجع، تنسميوها ان ريغريسيون، يعني البحر غادي وتيرجع للقاره والقاره تتبان اكثر. ماشي بحال قبيله في لا ترانسغريسيون. لا ترانسغريسيون البحر تيغطي القاره، il couvre le continent. Maintenant une régression, la mer va بطبيعة الحال va s'échapper de la continent et on va voir l'apparition des continents. L'apparition des continents. Maintenant, on continue pour voir alors comme j'ai dit, une régression, la mer va se بطبيعة الحال تراجع، هي تراجع بالعربية، وon a la réapparition des continents، يعني تعاود تظهر la continent. Pour la série régressive, on aura un grand classement décroissant des bas en haut de la série, au contraire de la série régressive. Si on a la série régressive, تلقاو un grand classement croissant des bas en haut. هنا عندنا décroissant، يعني عندنا le bas تيكونوا les plus grands وفوق en haut تيكونوا les plus petits. Et c'est ça la différence entre les deux séries. فالآخر عندنا un grand classement croissant، هنا عندنا un grand classement décroissant. Et c'est ça la différence entre les deux séries, comme vous voyez. Alors, c'est ainsi qu'on sait la différence entre les deux séries. Ici, on va dans une place, on sait qu'il y a une différence entre les deux séries. Il y a une série décroissante, qu'on a que c'est une régression. Il y a une série croissante, qu'on a que c'est une transgression. على حساب لي سيري اللي تلقاو تنعرفوا واش كاينه تما ان ترانسكريسيون ولا كاينه ان ريغريسيون في ديك البلاصه. اذا الى حاولنا نديرو ان غولاسيون اونتر لا ريغريسيون لا ترانسكريسيون اي لي 4 فينومين اللي شفنا في لا فورماسيون دي روك سيديمونتير. لو ترانسبور لا سيديمونطاسيون عندنا، فلا سيديمونطاسيون تتبدا après le début de transgression. فاش يكون عندنا تجاوز تبدا عندنا لا سيديمونطاسيون ثم لا دياجينيز. اذا فاش يكون عندنا لا ترانسغريسيون تتكون عندنا لا سيديمونطاسيون اي لا دياجينيز. لا سيديمونطاسيون اي لا دياجينيز. ابري تجي ان ريغريسيون وتيجيو لي دو فينومين الاخرين اللي هما ليروزيون اي لو ترانسبور. الوغ ان سيكل سيديمونتير شنو هو من le début d'une régression, transgression jusqu'à la fin d'une régression. Alors un cycle sédimentaire est une période entre le début de transgression et la fin de la régression. Début de transgression et la fin d'une régression. هذا تسميه un cycle sédimentaire. Pendant ce cycle sédimentaire, on a la succession des 4 phénomènes اللي كنا شفنا: le transport, la sédimentation, diagenèse, érosion et ainsi de suite. ديما تبقى تعاود. إذا سي كوم سا هذا هو داكشي اللي سميناه ان سيكل sédimentaire parce que il se répète de temps en temps. Il se répète. Les mêmes phénomènes se répètent après la fin du cycle. Après la fin de chaque cycle, on a une répétition des phénomènes. سواء الترانسكريسيون والريغريسيون حتى ديال الترانسبور وديال السيديمونطاسيون دياجونيز et l'érosion. Voilà, c'est ainsi la détermination ou la définition de cycle sédimentaire. J'espère que vous avez bien compris cette notion de cycle sédimentaire qui parle de la régression et de la transmission. Et à la séance prochaine, Inch'Allah.